ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላክ ከመይ ሐዲርኩም ሰላምን ጸጋናይ ክርስቶስ ምስኩልኩም ይ አንሐውኩም ሰላሐዲን ካብ CRG ኢንተርናሽናል ቸርች ስቶኮልም ስዊድን ሎም ድማ ከም ትኩል ግዜ ናይ ማዓልቲ ቃል እንካፈሎ ንማዓልቲ ኃይል ዝኾነና ብርተዐ ዝኾነና ምክንያቱ ንሕና ካብ ቃል አምላክ ስለስተወለድና ከም ቃሉ ናብ ቃሉን ጥራሒና ክንነብር ንኽእል ንዓና መንበሪና ናይ እግዚአብሔር ቃል እዩ ምክንያቱ ደቂ ቃል ስለዝኾነና እግዚአብሔር አምላክ ስሙ ይባርኽ። ስለዚ ሎም ድማ ነዚ ማዓልቲ ትኸውን ንእሽተይ ሓሳብ ሓቢርና ክንርኢና ማለት እዩ። ሎሚ ብትሰምዖ ተጠንቀቕ ዝብል እዩ። የሱስ ንዘለኣሎም ጎይታ እዩ። ብትሰምዕዮ ተጠንቀቂ፣ ብትሰምዖ ተጠንቀቕ። ንምንታይ ተተባሃለ? ምስማዕ ወይ ብእምነት የዕብየካ ወይ ድማ ካብ እምነት የጉድለካ። ምስማዕ ክልተ ነገር ኣለዎ ኣብ ሂወትና ዝፈጥሮ። ትኽክለኛ ምስማዕ እንተ ደኣ ሰሚዕና፣ ትኽክለኛ ክንሰምዖ ዝግበአና ድምፂ እንተ ደኣ ተቐቢልና፣ ብእምነት ከምንዓቢ እዩ ዝገብረና። እንተ ደኣ ሮንግ ዝኾነ ድምፂ ሰሚዕና ድማ ካብ እምነት ከም ንጎድል እዩ ዝገብረና። መፅሓፍ ቅዱስ ሮሜ ከምዚ ይብል ምዕራፍ 10 ካብ ጥቕሲ 14 ከምበልኩም እየ፣ ግና ኸ ነቲ ብኡኡ ዘይኣመኑ ከመይ ኢሎም ክፅውዕዎ እዮም? ብዛዕባኡ ከይሰምዑ ኸ ከመይ ገይሮም ብኡኡ ክኣምኑ እዮም? ርኢኹም፣ ብዛዕባኡ ከይሰምዑ ኸ ከመይ ገይሮም ብኡኡ ክኣምኑ እዮም? ብዘይሰባኺ ኸ ከመይ ገይሮም ክሰምዑ ኢሉ ከመይ ኣእጋር እቶም ሰናይ ዘበስሩ ክንደይ ፅቡቕ እዩ ዝብል ፅሑፍ እንተ ዘይተለኣኹስ ከመይ ገይሮም ዶ ክሰብኪ እዮም? ግና ኸ ኢሳያስ እውን ጎይታይ ንምስክርና መን ኣመኖ ይብል እሞ ኩላቶም ንወንጌል ኣይተኣዘዝዎን። እምበኣርሲ እምነት ካብ ምስማዕ እያ፣ እምነት ካብ ምስማዕ እያ፣ ምስማዕ እውን ብቓል ክርስቶስ እዩ። ኢየሱስ ንዘለኣሎም ጎይታ እዩ። ሪኢኹም ኣሕዋት፣ ወንጌል ክንሰብኽ ከለና ንሰባት ወይ ድማ ንዓና ወንጌል ክስበኸልና ከሎ ወንጌል ዝተሰበኸልና መዓልቲ እቲ ወንጌል ንባዕሉ ትቓል ንክርስቶስ ክንኣምን ዘግብረና ንክርስቶስ ልብና ክንከፍት ዘኽእል ሓይሊ ተሰኪሙ ኢና ባና መፅ እዩ። ናይ እግዚኣብሔር ቃል ናይ እምነት ቃል እዩ። እቲ ቃል ዝኣተወ ልቢ ኣብ ውሽጡ እምነት እዩ ዝቕበል። ሃሌሉያ። ስለዚ እቲ ናባና ዝመፀ ቃል፣ እቲ ናባና ዝኣተወ ቃል ኣብ ናይ እምነት ስርዓት ንክንነብር እምነት ኣብ ውሽጥና ኣንቢሩልና እዩ። ስለዚ ነብሲ ወከፍና ንክርስቶስ ክንኣምን ዘኽኣለና ጥበብና፣ ምስትውዓልና፣ ፍልጠትና ኣይኮነን ወይ ተማራሚርና ኣይኮንና ኖ፣ እቲ ዝሰማዕናዮ ቃል እምነት ግን ንክርስቶስ ክንርኢ ምስትውዓልና ከፊቱልና። እቲ ዝሰማዕናዮ ፅቡቅ ቃል ግን ንጎይታ ክብሪ ክንቅበሎ እምነት ኣብ ውሽጥና ፈጢሩልና። ኢየሱስ ንዘለኣሎም ጎይታ እዩ። ስለዚ እቲ ቃሉ ናብ ክርስቶስ ካበምፀና፣ እምነት ኣብ ውሽጥና ድማ ቃል ኣምላኽ ካበንበረልና፣ እዛ ብእምነት ኣቲናያ ዘለና ህይወት ከምቲ ብእምነት ዝኣተናያ ብእምነት ጥራሒና ክንነብራ ንኽእል። ንእምነት ከም ዘርኢ ጌርኩም ውሰድዎ። ዘርኢ ኣብ ውሽጡ ኩሉ ነገር ኣለዎ። ዘርኢ ዘይተገልፀ ዕምቂ ሓይሊ ወይ ድማ ፖቴንሻል ኣለዎ። ዘርኢ ራንቺ እንተደኣ ወሲድኩም ፅባሕ ንጎ ካብኣ ቆፅሊ ክወፅ እዩ፣ ሱር ክወፅ እዩ፣ ጉንዱ ክወፅ እዩ፣ ፍረታት ክወፅ እዩ። ካበይ? ካብታ ንእሽተይ ዘርኢ። እታ ዘርኢ ምስ ተቐብረት፣ ትኽክለኛ ስርዓት ምስ ተኸተለት፣ ምስ ተኮስኮሰት፣ ማይ ምስ ሰተየት ዘለዋ ሃብቲ ክትገልፆ እያ ትጅምር። ልክዕ ከምኡ ድማ ንክርስቶስ የሱስ ዝኣመና ዘበልና ኣብ ህይወትና ክብሪ ዝገልፅ፣ ኣብ ህይወትና ንክርስቶስ ብሓይሊ ከም ዝረአ ዝገብር ብምስሊ ዘርኢ ከም ዘርኢ ኮይኑ እምነት ኣብ ውሽጥና እቲ እዩ። እዚ እምነት እዚ ትኽክለኛ ማይ ብዝረኸቦ መጠን ርእሱ ክገልፅ ይጅምር።
تخكلين يا ماي بزرة خبومتن كم تزرقي حبتا مستخسكوسة تقلت إذا باينا باخو من زلة من الدماء كاب جيزين عب جيزين تخكلين يا مخسكوسة ماين مسرخبت اندا تقلتت اندا وطت اندا ترعي تخيط سلازي بزا أمنات زي أبزا عبنا متن هيوتنا كلوت يجمر حد نقر كنقركم بملؤهم أمت حف كدو زلو عبيت زتبهالو أبوتاتنا بأمنتهم بعلى أبونا إبراهام بعلى أبونا داويت بعلى أبونا جدون كلهم أبوتات أسماتهم أمت حف كدو السفرح يزولو متحف قدس نسب امنت راح يسفر زلو واي تتبهاله اجزي ابيهير مس فطرت بزي امنت كعي اي كلي حدا نغير كنغركم احوات اجزي ابيهير انت دعى ابز دلكم مسفرا كبرو خطغلصو كتقملو تدلي انت دعى هونكم نخلنا السدلو نغيرن اتم بامنت زمالالوسو السوم لإيدي جزي أبيهير كتقوموا لاي خوليهم كبر أملخ أبيهواتهم كفرسيسي خاليهم متحف كزارو كله بزي أمنت حدقوا نا أملخ كسمرو أي كإلني سبل هاليلويا نا جزي أبيهير كال كاب كال مخانو حليفو أكال زلبس أبيهواتنا بأمنتيو نا أمنت سبات نكال جزي أبيهير كام مزراب حليفهم ينبروون يستمعرونهم هاليلويا بروحيت راح زي كونو زبلو برخط كوينو ميقلوتيهم بغمي بناي امنت سرعات سلازي ابتسات صباح بامنت كان عب تدالين دحركونكم ابتسات صباح بامنت كبابينا خلو تدالين دحركونكم ابتسات صباح بامنت زعبينا انسوم او دمتيهو دمت بسلاستنا قرينا وشتنا زعاتو بإذننا يعاتو بعيننا يعاتو بحسابنا يعاتو بعيننا النري أم نقرات بدحري أم دمت سلو نابلبنا زعاتو ويكاب إمنتي وقدلنا ويب إمنتي عبهنا أب حسابنا زموتو حسابات كلو مني أملاقهم زموصلنا ويناتنا إم دموصلنا أيكونون أيكونون تألائي بإمنت اندحر تسيئكا أب تإمنت زلوو أبو تسأل أخن كاسا أصلا زي كئل إتا أنكو تسأل أخي قبرا زي كئل كاب إمنات زوجد لكا دم تقصد دل كاللو نسخة دم ما كتنك اللازل لكا كاب سناي دمتي كاب أملاخاو دمتي كاب نسو إخازب لكا وطا زخونا دمتي أبوش تخا عطول أي تقبليو أي تقبلو بوزحات كريسيانات نشقر زلنا كن قبلو زي قبئنا دمتي أبلبنا سلنا قبليو حري جيزي موسي نربع مع علت سليت سديدو اتوم سليت نابدك عنا ازلو سفرة ماتيو ات سفرة بعين تغان دحر اخايم توم دكو عنا اي كالو ديم عصر تخلتيهم كيلوم سليلوم مسموطو اتوم عصر تحما قدم تحيزوم نتهز بمتيوم تام مدرب دعم تبوتي عيلوم نقر قن اب ازلو قن حيالاتيوم برتاعاتيوم نحنا اقدميهم كمين جرو امين عيلوم أنت هزبي نزيد دم تسز من السماعة زي تخكلين يا دم تسز لزخانة أبنا وتعاتي أملاخو من مخانو زنجيو بأملاخو دوم ببال مخال سينو بأملاخو مبرتع مخال سينو نمنتاي أملاخ مساخاس لزول لي كون انتو قداي نتم ساخاس لزول أملاخ بقوق دو كتبل بقوق كتبع بقوق كتأمن زقبر دم تسي اللكادي يتحطو أملاخ زا أكل حيزوم ندكو عنا أفري حموم أبنا وتعاتيوم اتوم كلتا قن كابتوم عسرتا فليز بلا زينا حيزوم مجم نو يلوم أملاخ مسانا يلوم خاليلويا السومي منعنا خمين جرانا يلوم نخلعينا نزا مدري نتهز بزا عرف دمتسمسيوم ريخو محوات ريخو محوات انتا عينا الدمتس لغنتاتكم تقبلو انتا عينا الدمتس لنقراتكم تقبلو كاب امنا زغدلوكم دي كاب امنا زوردوكم دي ويس اب امنا زعبيركم حالا نقر كنظركم نفس وكف نايكوناتاتنا الدمتي بامنات كان عبي قبرناني انكو بامنات زعبيرنا الدمتي نايكزي ابيهر الدمتي يسوس قويتايو كمتن يجيدون فريحو تحابي يخلو دمتس املاح قن كبرتو عسل زدالي اتحيا الجنينو هاليلويا كاب كونتاتو خوصو دالي نجيدون نحاقر ملئتي نميديا ملئتي كم نحدا سبعيك تحرما يخيلو
ريخوم كم زعينت قال يا خاطك بالغلكا كنتاتك خسع زعبي يعبه نخوناتك ان ايسو زر دمصي حالخا بامنت دوز بال دمصي حالخا بامنت نخين عبي زقاومنا زلو دمصي لومي امنتاي كنتات اللهم بمنتاي نجر تحلف اللغي بمنتاي قداي تحلف اللغة برازر بإمنت نزي قداي كتكيرو تدلن دحركوانكا نهاجر كم نحادسب اي كتهرم تدلن دحركوانكا نخونتاتكا التفكا حفلووتو تدلن دحركوانكا لومي مرت ناي كونتاتكا دمت انبيلكا ناي تلوع الدمت اطرح حكيلكا خدكبال مرت اكزابير مسايو سب كنتا خي قبرني مايات انت عفرة مدرن تنكت كتت نحناقن اي نفرحن نمنتاي املاخ ياقوب انبانا ايو املاخ ياقوب حيلنا ايو نسو بتسببا فتقون رديئتنا ايو كمزا عين الدمت اكبمو املاخ مسكري بامنت نود املاخ ابيوتكا كتقول تيخا سلازي تسألا أبا أفع رختكم جيرو أب كبابيكم دو بزوبلو سبات جيرو كاب إمنت كوتوكم تفتينو نو بلوو نإمنت راح رؤسكم حابو كبرا أملاخ أب يوتكم مدان كتريو شالوم Let's go down, good day, you are.